ሰላም ተኸታተልቲ መደብ ሬድዮ ሬና ሎማ ዓንቱ ናጋሻ ኣምፂና ዘላ ተደጋጋሚ ማለት እዩ ኣቶ ገረዝጌር ተወልደ ናይ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣቦ ወንበር ማለት እዩ ሎማ ዓንቲ ርእስትና ብዛዕባ ኣውራጃነት ብዛዕባ ኣብ ህዝብና ብፍላይ ከምኡውን ኣብ ከባቢና እስካብ ክንደይ ህዝቢ በዚ ኣውራጃነት ተጠቂዑ ኣብ ብዙሕ ፀገም ኣዳኣትወሉ መገዲ ስለምንታይ ንዝብል ከምኡውን ኣብ ጎረባብቲ ኣፍሪቃ ሰባት መራሕቲ ክቃየሩ ከለዉ ብቀቢላ ቃየሩ እዚ ከዓ ንሪኦ ኣለና ኣብ ጎረቤት ሃገርና ኣብ ኦሮሞ ዝነበረ ፀገም ዋላ ኣብ ትግራይ ዝነበረ ፀገም ኣብ ኣምሓራ ዝነበረ ፀገም ኣብ ኤርትራ እኳ ኣለዎ ኢልና ክንዛረብ ኣይንኽእል ኢና እስካብ ሕጂ ግን ኣብ ህዝብና ኣብ ደንበ ተቃውሞ እረአ እዩ ስለምንታይ ንዝብል ምስ ኣቶ ገረዝጊሄር ዓዲመ ኣለኹሞ መርሓባ እንኳን ሓመፀኻ እንኳን ብድሓን ፀናሕካ ሚካኤለ ከመይ ትኸውን እግዚኣብሔር ርሑስ ኣውደ ዓመት ርሑስ ሓድሽ ዓመት ምንልኩም ንኩላትኩም ኣሜን ኣሕቢሩ መርሓባ እሞ ንእሽተይ እዚ ኣርእስትና ናይ ሎማ ዓንቲ ብዛዕባ ኣውራጃ ናይ ብሓቂ ኣብ ገለገለ ጥንቃቐ ዘለዎ ኣርእስቲ እዩ ግን ኣገዳሲ እዩ ከዓ ክንዛረበሉ ባእና ክንጅምር ንኽእል ኢና ዝበለፀ በኩነልና ምእንታኒ ብዙሕ ኣብ ደንበ ተቃውሞ ንሪኦ ኢና እዚ ናይ ኣውራጃነት ኣብ ኤርትራ ውሽጢ ኣብ ሃገርና መንግስቲ ኤርትራ ዝምራሕ ግን ብዙሕ ኣይረአን እዩ ከምዚ ኣብ ካልእ ኣፍሪቃ ዘሎ እስኪ ኣባና ክንምለስ ኣብቲ ደንበ ተቃውሞ ስለምንታይ እዩ ናይ ኣውራጃነት ፀገማት ኣለዋ መንእሰያትና ብፍላይ ዋላ ኣብቲ ደንበ ተቃውሞ ፀኒሑ ይመስለኒ ግን ሕጂ ግን ዕርዩ ጎሊሑ ኣብ ዝሓለፈ 3-4 ዓመት እስኪ ብኸመይ እዩ ንእሽተይ መብራህርያ ክትበልና እንታይ ምስለካ ቀዳማይ ነገር ሓደ ሰብ ንሃገሩ ከፍቅር እንከሎ ፍቅሪ ሃገር ብፍቅሪ ገዛኻ እዩ ዝጅምር ብፍቅሪ ስድራኻ እዩ ዝጅምር ብፍቅሪ ከባቢኻ ዓድኻ ወረዳኻ ኣውረጃኻ እዩ ዝጅምር ንስድርኡ ዘይፍቅር ንወረድኡ ዘይፍቅር ንቁሸቱ ዘይፍቅር ንውራጅኡ ዘይፍቅር ንሃገሩ ከፍቅር ኣይክእልን ስለዚ እቲ ነንድቲ ዝምልከቶ የፍቅር እንተበለ ሓደ ዘገርም ነገር ኣይኮነን ይትረፍዶ ኣብ ኤርትራ ብዙሕ ትምህርቲ ዘይፀገምና ሕብረተሰብ ኣብዛ ኣነ ንስኻን ነብረላ ዘለና ካናዳ እንተኾነ እውን ክትምልከቶ እንድሕሪ ኮይንካሲ እዚ ናይ ኣውራጃ ስምዒታት የለን ክበሃል ኣይከኣልን እዩ ዋላ ብኩሉ እቲ ፀብፃባት ክገብሩ ከለዉ መንግስቲ ከቕሙ ከለዉ ሚኒስተራት ክሓርዩ ከለዉ ካበየናይ ዞባ ዝመፀ እዩ እናልዮም ዘብሉ እንድሕሪ ሓንቲ ኣውራጃ ሓደ ጥራሕ ኣለዋ እታ ፓርቲ ንዕኡ እቲ ኣውራጃ እቲ ከም ተወከለ ከተሪኦ ኢላ ናብ ስልጣን ተምፅያ ንኣብነት ራልፍ ጉዴል ናትናሲ ሓደ ኣብዚ ሳስካቸዋን ናይ ሊበራል ፓርቲ ወኪል ዝነበረ ንብዙሕ ዓመታት ስጋዕታ ዝተሳዕረላ ግዜ ሲ ከም ሚኒስተር ኮይኑ የገልግል ነይሩ ሓደ ንሱ ጥራሕ ነይሩ ግን ነዛ ኣብዛ ኣውራጃ እዚኣ ንመብዛሕትኡ ግዜ ነቶም ሊበራል ዴሞክራትስ ዝውክሎም ዝነበረ ስለዚ ከምዚ ዝኣመሰለ ስምዒታት ገለ ፀገማት ክበዝሕ እንከሎ ከዓኒ ወላ እዚ ናይ ምዕራብ ካናዳ ከንፈለያይና ዝብል ምንቅስቃሳት ሓደ ግዜ ትሪኦ ትኸውን ብፍላይ ኣባኹም ኣብትነትኩም ኣውራጃ ሕይል ዝበለይ ትስምዒታት እቲ ምንቅስቃሳት እዚ ስምዒታት ግን ኣቶ ገረዝጌር ኣብ ምዕብል ዓለም ንፖለቲካ ጌምስ ኣብ ውግእ ደይብሉ ፖለቲካዊ ፀገማት ደይብሉ ኣብ ነፃ ዝኾነ ሃገር ክትዛረበሉ ከላ ከም ዝገልፆ ፀናሕካ ይረኣየካዩ ዋላ ኣብዚ ኣሜሪካ ዝብሎ ዘሎ ብዛዕባ ካናዳ ፓርት ኦፍ ናና ንገብራ ኢና እውን ዛረብ እዚ ናይ ፖለቲካ ዘረባታት ወይ ከዓ ፕሮቮክ ትገብር ወይ ድማ ንእሽተይ ባእኻ ሰብ ክዛረብ ኣብ ሕብረተሰብና ግን ካብ ሓቂ ከይረሓቕና ንራስዕ ነድሓን ናብኡ ክንመፅና ናብ ኣንዲ ክምለሰካ ዘድየ ሕጂ ኣብኣሲ ሰረት ነጊርካኒ መጀመርያ መን ኢኻ ዳሕራይ ካበይ ተወሊድካ ዳሕራይ ኣባና ግን ብጣዕሚ ኣብ ዝሓለፈ 3-4 ዓመት ርዮ ኣብ ዝደንበ ተቃውሞ ብጣዕሚ ብኣውራጃ መንእሰያት ንፍትሕን ሰላም ኢሎም ዝዛረቡ በቲ ሓደ ከዓ ብዛዕባ ኣውራጃ ውሽጢ ሓደ ደንበ ተቃውሞ ማለት እዩ እዚ ሕጂ ኣይ በዚ ክትገልፆ ፀናዕካ ክሪኦ እንድሕር ኮይነ ብጣዕሚ ከብደኒ ንዓይ ናይ ኣተሓሳስባ ጉድለት ድዩ ዋላ እዚ ሲ ኣብ ኤርትራ ኣብቲ ውሽጢ ሃገር ከማን ብዙሕ ኣይትሪኦን ኢኻ ብፅቡቅ ነገር ክሪኦ ኢኻ
ودلسي بزوبا كو إن حجزلو حماسين سرايا كولوغزاي تباهيلو بصبوق نجر ما بحماق نجر أي ذكرني دحر أرمنا أنا هتجاجي هو حجيتا مسلكا أبزناتنا كن مسئن دحر خوينا بفلاي كأني زوم من إسيات تزارب لهم زلخا أبتي أنا ويتعايزلو قرب كوانا تحتي لهم زلو زعبنا له كنتات مالسي أو رجع حماسين أو رجع كولوغزاي أو رجع سراي سنحيت باركا دنكاليا وزتنا تبهلي زعبيون يكونون سلازي سيتي كموزا مثلا سمعيتات كحدروم بهرياوي يكونن معناته خمسة قلت صحكا بس حجزلو أبناي دبوب سمين معراب مبرع عينته محدراي وعبي كموزا عبي دماني تخموزا مثلا خسات كمسة تسقامي انتاي تاريخي زلو ندحريت ملسل كان دحريري اخايو ويت السرعات من تخفالالتي حبرتسب نقلياتهم زوافرم داو سديدو زبلويو ويكاني قليهم بقلق السات زي تحقوسو زي تعوتو نتي سمعيتاتتي العائلهم لنفسهم نابقدميت نخموصو زي بقصوين سلازي بحافشاوي أزراربا زخون يخون متأخبات كساب نخالوات زتك زي كونه ناتوم محبراو نبرا ناتوم محبراوي كتابا نخكالا خلو نخعبيو نخسفحو انت تأخاخبو بزح كساي كونه جن كمبوزة مثلا متأخبات ناب نخالوات زقلل نخالوات زتك نخالوات كعبلل كسكت زحلن ندحر خوينو زي جوجيك ساتي نحنا وين احنا لك على هنا تي ولدو مالتي انا عب خلنا نحنا ولا او رجع ابي كان فتحتت نورين نيرو صبح ذكرنا أنا وي أبدي زي مرعى وي أبدي زي موت يخات فلت قرب عركها خوينو سأبي مخانو عدو تفلت ألو مخنيات انت ترخيبو وي مرعى وي موتي موت انتو خينو ريسان عد سلز خيد مرعى انتو خينو خا بحقنا اندابا بوسلي قال كيدان زئسر أبو خاسخا كم نايك قربا عركي ديخا انتا يكون كاسلة توعل شعود سمع مالتي وابتي مجزامن قلن زبحال زرباتات كما تسوق كله كابينا عدي مخانو شعو يردع كام مالتي حجي زنتاي تسقم نيرنا كم أسلة زنبرت الرادة أنا اندحر تفالا ليخا نيكارا بعركها زنبرسي نخلتي خاز فلت زنبرسة بنت زي رخيبكا دهايو ختركبونا يتخيلينها نمتى عدي تفلتين حسا عدي تفلت تخين كاجن ولا ودي تعدي ودي تخبابي انت رخيبك انت خمس زبحال سبدت تفلت دهايو دلك عيلكا كتحت تخيلها جن سلسو زي تفلت ولا دهايو كتفلت كمان أزقامي نيرو ستي أنا زي عبا كلون زي نبر كلون كمزيز مثل نيرو بيت ما أسرت مساعته خاب بتكبر رئيه مالتي نايكارا بعرف هاي زنبورس كالي إسبنا عين نعوم من زفلت تزير خيبت دهايوم كركب كم زي كل تردين شعوبتك زيتي تردين بعرتي أتحساس باناسين انتهي شمو بسولة ينبران سخان حدا سببي مخانو عدو مفلات كاب مفلات حليفو سخان كتقربون كترحقون يلكا بخون محلين كا تفلت وين كا جوجليو قلنا يقربا عركخانا يقربا حسب مساحة زكافل زبلع زستي أبي عدو زي تفلت اندحري وين كا مستفلا لخاد هاي اندحري زي تفلت وين كا تساقمي جاقاها اي زبزب الكسات بتحي كم political commissioner ناي كوزر شمونت زنوركو متن إذا عقبت إذا سلازنا نبرني بس خدنا يا خاب عدنا بعدنا خيد كلا تفلت بلها مالتي عدي سها ودمن بحال انتهي مثل قالت بالجن ولا مسلت نقول قيحي نوحي حتصيري ولا زخنا ملالي لم تهبوا مخا
كندي سباتهم بخمو ملكع كحبور الزكالو بزحات يوم سلازي بعقبت أنا نتوم سايزنا ورو كم زاد بلا كابلهم لو أتوم سبات عدنا يسمى مفلات جيجا يكون أنت جيجا ودا عدها أنت خينو خطأربو ودا ورجعها تخينو خطأربو تزي كوينو خطر حقول كان تخين كاتبلو زي جوجي حلنا جن من كابي ولد مفلات حماق يكونن بزخنا دما كان حتى تكلنا أبكندي بمسألة بقلة نخيد الرجع جسنا هو مسايلو فلت وب كم زبوتا زلو ده هاي لني الكهتب بالتخيل كسواء كلهم كومو كتحبر تخيل قليلنا ترى دادينا بقوم مسرت عجيب ناسي نفلت نيرنا شويتهم بحدث نبرنا كسواء كلهم والدبي مخانو تفلت مالتي كتكيد كلا يجرم كاي تعملنا نرخم زيادة ودم تفلتهم خانكا نحبرم كلا زيادة ونتي مو أقابلهم زيادة زمو أقبرهم علتي نتودم زرخبو كوينو سلازي سمعهم سلازي كم زيتات عينتات نيرو تصبع كانيرو مالتي حجي زي أبزلو مجزي نريو زلنا بحكي اندحرينتي سرعت كنا كن مكتو ندل زلنا كم عينته ولادبا يدلينا ديلنا كمان كان حتى تالنا مالتي بعورجا إذا حدا سرعت نقول خا أسلامي دخا كريستيان مت حتى يدخا زي كبستاي ودي حدا أورجا دخا كال بمعرن بحدا نقولتنا هسينان زصاطنا نزلو نزل كلاتنا بحدا عين زهسينا زصاطنا كاب كلاتنا خاني اقلقلت زلو وسرعت سرعت زي نبين يكون انكساي زبل الو محور الو ناي صاط تكالات جنزياتهم دك حدا بيهرجرنا ندر انت لنا يوهاتنا نسو سلطان زغدسو ناتو سلطان مقصالي نمقصال كازخونه زغلغلو يقبل بسرعه يوافر سيز كابدك كل بوتا نسرع زغلغلو تركبها كاب كل امنتات نسرع زغلغلو تركبها جن كل تي امنتات كل تي زوباتات بسرعتي تهسيلو سيز تقونع ملسيك خون زغبو قونع هذا هاجراوي زخونه ديمقراطيا والدبا زدلي كانبري او رجاو الدبا يكون زدلي كان او رجاو الدبا غيركا نهاجراوي حتى تفتح أي تخيلينها أو رجاو الدبان أو رجاو حتو كملسي خيلي خوان أو رجاو الدبان هاجر حتو جن كملس الكاي كيلني أو رجاو الدباتا تعاخا خيبو في اللياتو أنا تصيرون أما عرارين من البات حبر مدب أوسيوك سرح يخيلي خوان نابكم قلتو تسقيمون حما يكونان جنب مسرته إتي نريد حركاني بحق عند حريناسي كداي نجار ولا كب حدا أو رجع يولد حدا إتا أو رجع تذهبوا كلنا يلا يحادي يبزحوا بزاي قدستي كسري كلا أي نجار بولد عند حدا متسينا حدا سبسي كاب كل كاب سلسة كولد يخيلي بتا ببو كاب حدا أو رجعون بديو كاب كالو خون حبتو حو كاب كالو أو رجعتات يمسوين كاب كالو أو رجعتات يأتوا يمرعوا يزامروا سلزي بخمسة عينت كان رئان كلنا ون كسايز حدا سبسي ودحنت أو رجاء يترحيلك كت مميون كت فليون أي تخيلين حنا من تاي أبتي دم من دحري متسينا كاب كل أو رجعتات زلنا خوينا هنا هنركب كدنا خينا معناته قال أي سال سأولو مخد كمان أيد ليوني يترفدوني أب مونغو إرتراوسي أبتي دوبات زلو إرتران تجرين وصلنا ويزداو لبوتاتات كاب كله زولدو كله كم زخول خمان فلوت إذا كنت كمونس ملي أمام زلو بتن سلزتي إتي كنزي غيركا نا أورجا فيلي خاخساكت كي عشنة انت زي كوينو سي ولا بحق اندحري سب كبل كوينو وأنا بندادي كم زي خبلي حدا بندابوي أبزي خبلي حبتي أورجا تأتي الله خبلي حوي كبزة أورجا زي أمسيلو أنتي قوال كبلي كلها تناسي تواساسبنا
ሓደ ዝኾናን ሕብረተሰብ ኢና ስለዚ እቲ ብኣውራጃት ወዲብካ ንስርዓት እዚ ከተብል ኢልካ ምፍታን ብባህርያቱ ናይ ሓደ ፅበት ናይ ረኣያ ናይ እምሮ ስፍሓት ዘይምህላው ብስለት ናይ ፖለቲካዊ ኣወዳድባ ዘይምጥራይ እንተዘይኮይኑ ብኡ መንገድሲ ዝኽየድ ኣይኮነን ዓገብ ክንብሎ ከዓ ይግባአና ነትኸሙ ዓይነት ኣወዳድባታት ኣብኣ ሕጂ ኢንፋክት ኣብታ ካልአይቲ ሕቶኒ ክምለሰካ ሓሲበ ነይረ ሕሉፍ ሓሊፉ እውን ኣብ ገለገለ ብክልቲኡ ወገን ክትሪኦ ትኽእል ኢኻ ቅድሚ ሕጂ እውን ኣብታ ዝሓለፈት ድገበርኳ ምስ ሓደ ሓውና ነይራ ብዛዕባ ትውልዲ ዝብረብ ዋላ ኣብቲ ምሕደራ ዘሎ ገለገለ ካብ ትግራይ ተወለዱ እዮም ከምዚኣ ትኾን ዘላ ዓዲልካ ምዝራብ ቢካዝ ኣዲኡ ስለዝኾነ ኣቡኡ ዝኾነ እሞ ከዓ ንፁህ ክስታይ ዘይብልካ ጭብጢ ዘይብልካ ትዛረብ ካብ ውሽጡ እውን ከምኡ ዝበሃል ኣለዉ ደገ ኮይኖም ኣብ ደንበ ተቃውሞ ዘለዎ እዚኦም እኳ ተጋሩ እዮም ዶ ኣላ ካምሲ እዚኢታት ካምታይ ተላዓለ እዩ ዋላ ኣብቲ ብኸመይ ትሪኦ ትገልፆ ሕጂ ኣብዚ ሪኢኻ ንፁር ዝኾነ ረኣያ ክህልወና ዝግባእ ኩላትና ቀዳማይ ነገር ሓደ ሰብ ኣብ ኤርትራ ተወሊዱ ኣብ ኤርትራ ዓብዩ ኤርትራዊ መንነት ለቢሱ ምእንቲ ኤርትራ ክቃለስ ኢሉ እንድሕሪ ወፅዩ ካብቲ ሓደ ብኤርትራዊ ትውልዲ ዘሎ ምስቲ ባዕዱ ኮይኑ ነቲ ሰውራ ከጥፍእ ተሰሊፉ ዝነበረ ሽሕን ሓደን ግዜ እዩ ዝበልፆ እንታይ እቲ ዋላ በቡኡን በዲኡን ኤርትራዊ መወለዲ ሃልዎ ነቲ ሰውራ ከጥፍእ ወይ ነቲ ኢትዮጵያዊ መንነት ከመነቱ ተቐቢሉ ዘብል ተኮይኑ ነዝን ንሓደ ኣብ ኤርትራ ሙሉእ ብምሉእ ንበሎ ዋላ ካብ ትግራይ ዲ ዋላ ካብ ኣምሓራ ይኹን ካብ ኦሮሞ ይኹን ካብ ዝኾነ ይኹን ይወለድ ግን ኣብ ኤርትራ ስለ ዝተወልደ ንፋስ ናይ ኤርትራ ኣሰንፊሱ ምግቢ ናይ ኤርትራ ተመጊቡ ስነ ኣእምሮ ናይ ኤርትራ ለቢሱ ኣነ ኤርትራዊ ከማኻትኩም ነዛ ሃገር እዚኣ ሂወተይ ካሕልፈላ ዝብለካ ብምንም ዓይነት መንገዲ ካባኻ ፈሊኻ ክትሪኦ ኣይግባእን እቲ ቁኑዕ ነገር ልክዕ ከማኻ ምቕባሉ ከም ኩሉ እቲ ኤርትራዊ ማለት እዩ ሕጂ ኣብዚ እቲ ፀገምና እንታይ እዩ መን እዩ ኤርትራዊ ዜግነት ዝውስን ዝብል እዩ ማለት እዩ ኣብቲ ኤርትራዊ ዜግነት ብናይ ቀድም ተመፂና በቲ ናይ ቦታትና ደቂ 40 ዝበሃሉ ኣለውና ማለት እዩ ድሕሪ 40 ዓመት ምስኦም ገይሩሲ ወይ ካብ 40 ዓመት ምስኦም ዝተቐመጠ ዝተወልደሲ ከም ወዲ ዓዲ ተቆፂሩ መሬት ጥሻ ክወሃቦ የብሉ ግን ቁሩብ ክሳያት ምናልባት ኣብቲ መሰል ናይ ጭቅነትን ገለን ናይ ተዓዲ ሓላፍነት ምምፃእ ኣብ ገለገለ ቦታታት እንታይ ሽሙ ዝገትኡሉ ነይሩ ማለት ዘይፍቅድሉ ግን ከም ሰብ ክነብር ግራት ክህልዎ ገዛ ክህልዎ ምስኦም ግብሪ እናኸፈለ ክነብር ግን ይፍቀደሉ ነይሩ ማለት እዩ እዚ ሕጂ ናይ ቦታትና ልምዲ ናይ ቦታትና ሕጊ ዝነበረ ማለት እዩ ንሕና ኣብዚ ዘለና ዘመን ኣብዚ ዘለና እዋን ክንሪእን ከለና ኣብ ምዕቡል ዓለማት ንሕና ሃገርና እውን ምዕብልቲ ክትኮነልና ኢና ንደሊ ብትውልዲ ዜግነት ዝህቡ ብዙሓት ሃገራት እዮም ኣብታ ሃገሮም እንድሕር ተወሊዱ ዋላ ኣብ ኣይምበር ኣብኣ ብምውላዱ ጥራሕ ዜጋ ናትና ኢሎም እዮም ዝፈልጥዎ ማለት እዩ ስለዚ ንሕና ከም ኤርትራውያን መጠን ከም ቅድሚት ንጥምት ኣካላት ከዓኒ ነዚ ዓይነታት ተሓሳስባ እዚ ከነተኣታትፎ ዝግባአና ኣብ ኤርትራ ዝተወልደ ካብ ዝተወልደ ይወለድ ኤርትራዊ ዜግነት ክህልዎ ናቱ መሰሊ ብናቱ ድሌት ብናቱ ፍቃድ ነቲ ዜግነት እቲ ኣይድልየንን ኢሉ ነፂግዎ እንተኸደ ናቱ ጉዳዩ ናቱ መሰሊ ግን እቲ ሃገር ከም ሃገር ኣብ ኤርትራ ዝተወልደ ኤርትራዊ ዜግነት ክህልዎ ይግባእ ዝብልሲ ኩላትና ክንረድየሉን ክንዓግበሉን ዝግባአና እዩ ብፍላይ ንሕና ንምፃእ ኣብዚኦም ደገ ዘለና ኣብዚኣ ካናዳ ንኣብነት ክንደዮም ዝደልዩኻ 5 ዓመት ምስ ገበርካስ ክትሓትት ትኽእል ኣብዚአን ከዓ ገለ 3 ዓመት ብምሉእ ከይወፃእካ ኣብዚ ዓዲ ከም ዝነበርካ ፈልጥ የብሉኻ
ቀደም ኣይነበረን ሎሚ ግን ከም ትፈልጦ ናይታ ቋንቋ ወይ እንግሊዝያ ወይ ፈረንሳ ቁርብ ክትመለኽ ኣለካ ዝበሃል ኣምፅኡ እዚ ኸማ ንኣሽትዮም እምበር ንዓበይቲ ኣየምፅእሎምን እዮም ስለዚ ከምኡ ድሕሪ ምሃቦም ከዓ ልክዕ ከም ኩሉቲ ወዲቲ ኣብዚ ዝተወልደ ዜጋ መሰሊ ይፈልጡሉን ይሕልውሉን ብኡ ደረጃ ንሕና ኤርትራውያን እውን ኣብ ሃገርና ናብ ከምኡ ገፅና ኢና ክንከይድ ዝግባአና ናብ ከምኡ ገፅና ኢና ከነማዕዱ ዘድልየና በዚ መንፈስ እዚ እንድሕሪ ከድና ንርኢናዮን ድማ ከለኮኒ ካብ ትግራይ ዝውለድ ከለኮ ኣምሓረይትያ ዓባይዶ ኣዲኡ ወይ ገለ እናበልካ ዝዝረብ ነገራት ትርጉም የብሉን ንሕና ዝያዳ ከነተኩረሉ ዝግባአና ኣብ ስራሕ ብመበቆሉ ብመወለዱ ከምዚ ስለ ዝኾነ ዘይኮነሲ እቲ ሒዝዎ ዘሎ ቅዋም እቲ ሒዝዎ ዘሎ ኣጋባብ ናይ ስራሕ እቲ ሒዝዎ ዘሎ ኣተሓሕዛ ናይ ህዝቢ እዚሲ ንዓና ከም ህዝቢ ዝምቻአናን ዝሰማዓናን ዝግባአናን ኣይኮነን ንሕና ብደምና ናጽነትና ዘምጻና ህዝቢ ኣብ ሃገርና ክንንቀሳቀስ መንቀሳቀስ ወራዓት ዘድልየና ኣብ ሃገርና ብሰላም ክንነብር ዘይንኽእል ዜጋታት ክንከውን ኣብ ሃገርና ዝደለናዮ ክንመሃር ዘይንኽእል ናይ ወፃኢ መምሃራን ኣምፅኦም 20,000 ከፈልዎም ኣብነት ንሓደ ወደ ሃገር ልክዕ ከምኦም ስራሕ ዝሰርሕ ግን ወደ ሃገር ስለ ዝኾነ ብሽሕን ገለን ወላ ብ2,000 ገለን ክሰርሕ ምዝዎ ከለዉ ከምዚ ዝኣመሰለ ጋባት ክንቃወሞ ግባአና እዩ እዚ ሕጂ ስለ ከምዚ ዝኾነ እዩ ከምዚ ዝገብረና ዘሎ ኣይኮናን ንብል ዘለና እንታይ ዳ እዚ ዓይነት ምሕደራ እዚ እዚ ዓይነት ኣካይዳ እዚ ቁኑዕ ስለ ዘይኮነ ክንቃወሞ ኣለና ንብል ማለት እዩ ኣብ ኩሉ ሸነኻቱ ስለዚ እቲ መቃወሚና ነጥብሲ ወለዶ ዘይኮነሲ ኣብ ስራሕ ተግባር ክኸውን ኣለዎ እዚ ሓደትካ ሕቶታት እንታይ ምስልካ ኣገዳሲ እንድዩ ከምዚ ዝገለፅኩልካ ሜቢ ስኻውን ትርበን ትኽእል ኢኻ ኣብ ኤርትራ ብዛዕባ ኣውራጃ ከምዚ ካልኦት ኣፍሪካ ሃገራት ኒዮ ከይከድና ኸማን ርኢናዮ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፀገማት ኣብ ውሽጢ ኣምሓራ ኦሮሞ ትግራይ ተፈላለየ እዚ ድርአ የብላን ኣብ ኤርትራ እንትርፎ ትገልፆ ዘለካ ማለት እዩ እዚ ግን ስለምንታይ እዩ ቀንዲ ብፍላይ ኣብ ኣፍሪቃ ብፍላይ ኣብ ኢትዮጵያ ወላ ኣብ ካልእ ኣፍሪቃ ሃገራት ሓደ ስርዓት ክመፅእ ከሎ ናይ ሓደ ውክልና እንፋክት ኣብ ኢትዮጵያ እኳ መብዛሕቶም ቶም መራሕቲ ኦሮሞ ኮይኖም እዮም ዝርከቡ ግን ኣትየነ ዘደይ ናይ ኣውራጃነት ፀገማት ኣለዎ ምስጋብ ሕጂ ካብ ምንታይ እዚ ዋላ እንድሕር ከይድና በዓል ኬንያ እውን ሓደ መራሒ ክምርሕ ከሎ ድሕሪ 4 ዓመት ንክወርድ ወይ ኮንስቲቱሽን ይቕይሮ ቅዋም ይቕይሮ እንተዘይኮይኑ ከዓ ናቶ ዓሌት ተሲኦም ፀገማት ካብ ምንታይ እዚ መዓስ ብኸመይ ክንመሃር ንኽእል ካብዚ እዚ እንታይ መስለካ ሚካኤል እታ ስልጣን መሓሲ ምስታ ስልጣን ኩሉ ስለ ዝኸይድ ኩሉ ክብለካ ከለኹ እንታይ ማለት እዩ ሃብቲ ናይቲ ሃገር ፀጋታት ስልጣን እንድሕር ሒዝካ ናይቲ ሃገር ፀጋታት ከዓ ትግብቶ ስኻ እንድሕር ገቢትካ ከዓ ነቲ ናትካ ሸነኽ ነቲ ናትካ ኣገልጋሊ ነቲ ንዓኻ ዝመስል ከዓ ንትህቦ ማለት እዩ ሕጂ ኩልኻ ትካፈለሉ ዘይኮነሲ ስልጣን ዝሓዘስ ኩሉ ሓዘ ዝዓይነቱ ስለ ዝኾነ እንድሕሪ ኣብቲ ፀጋታት ናይ ሃገር ክሳተፉ ኮይኖም ስልጣን ክሕዙ ኣለዎም ማለት እዩ እዚ እንድሕሪ ክቕየር ኮይኑ ቀዳይ ነገር ኣብቲ ምሕደራ ንባዕሉ ብብቕዓት ዝተመልመለ ቢሮክራሲያዊ ሰራርሓ ክተኣታቶ የድሊ ማለት እዩ ሕጂ ብዚ ከምዚ ብዚ ንሕና ዘለና ሪኻ ብዙሕ ቢሮክራሲያታት ኣሎ ብዙሓት ሰባት ኣብኡ ዝሰርሑ ንዝመፀ ኩሉ መንግስቲ እዮም ዘገልግሉ ኣብኡ ክብል እቶም ሓለፍቶም ጥራሕዮም ብፖለቲካ ብጌላ ክስታይ ዘብሎ ኣብቲ ስሉስ ዓለም ነዚታት ኩሉ ናይ ከምኡ ዝኣመሰለ ዝበሃል የብሎምን ማለሲ ብመሪት ብብቕዓት ነዚ ሓላፍነት እዚ ዘብል እዝን ዘማልአ ክኸውን ኣለዎ እዝን ዘማልአት ክትከውን ኣለዋ ተባሂሉ ብግብሪ ከዓ ዝስርሓሉ ነገራት የለን እዚታት ብዘይ ምህላው እንድሕሪቲ ፀጋታት ትካፈለሉ መንገዲ ስልጣን መሓዝ ስራሕ ኮይኑ ናይ ግድን ኣብኡ ትቋራቆስ ማለት እዩ እሱ እቲ ቀንዲ
ፀገማት ዝፈጥረን ናብኡ ዘብፅሐን ካብዚታት እንድሕሪ ክትገላገል ኮንካ ከዓ መጀመርያ ነገር እቲ ፀጋታት ናይ ሃገር ኩሉኻ ክትካፈለሉ ትኽእልን ኩሉ ብማዕረ እንታይ ሽሙ ዕድላት ክረክበሉ ዝኽእል ጌርካ ክሰርዖ የድልየካ ማለት እዩ ስለዚ እቲ ሓሊፉ ዝረአ ኣብ ኣፍሪካ ዝከረኒ ኣነ ዋላ ብኬንያ ገሊኦም ናይ ተቃውሞ ሰልፍታት ዝነበሩ ምእንቲ ፀጋታት ክሳተፉ ምስቲ ገዛኢ ዝነበረ እዚ ፓርቲ ዝሓበሩሉ እዋን ነይሩ እዩ ቀደም ስለዛብኡ ምስኣተው ተኻፈልቲ ኾኑ እታ ሕቶይ ግን ስለምንታይ ቀቢላዊ ኣውራጃውነት መፅእ ሕጂ ካብቲ ሕብረተሰብ ድዩ ጉድለት ንቕሓት ኣይነው ክትገልፆም ፀኒዕካ ሕጂ እቶም መራሕቲ ሲ ነቲ ፀጋታት ክረኽቡ ነቲ ፓወር ስልጣን ክሕዙ ዋላ ብ4 ዓመት ድዩ ፀኒሑ ኣብ ናይ ምቕያር ቅዋማት መፅእ ግን ካብኡ ንላዕሊ ከዓ እሱ ክወርድ ከሎ ኣብ ነንሕድካ ምጭፍጫፍ ብቐቢላ እዚ ሲ ማለት እዚ ብኸመይ ትሪኦ ንሕና ሓቂ ሓሽ ዕድለኛታት ኢና ኤርትራውያን ብዚ እንድሕር መፅኻ ብዝኾነ ይኹን ብኣውራጃ ይኹን ብሃይማኖት ይኹን ጠንቂ ዝገበረ ናይ ህዝቢ ምጭፍጫፋት ተራእየሉ ክሳየት የለን ኣብ ውስን ቦታታት ናይ ገለ መሬት ምስሓባት ኣብ ገለ የብል ግን ዋላ ንሱ ንባዕሉ ኸማን ነብቶም ካልኦት ኣይከይድን እቶም ካልኦት ዓረቕቲ ኮይኖም እዮም ዝርከቡ እምበሪ ነቲ ጉዳይ መባኣስቲ ኮይኖም ዘረይቲ ኮይኖም ኣይርከቡን እዮም እዚ ባህሊ እዚ ንባዕሉ ሓደ ካብቲ ክንዕቅቦ ዝግባእናን ክንሕበነሉን ክንኮርዓሉን ዘለናን እዩ ማለት እዩ እዚ ኣብቲ ካልእ ክሳት ከምዚ ሕጂ ክተቕሶ ፀናሕካ ናይ ኢትዮጵያ እንድሕሪ ከድና ኣዝዩ ዘሕዝነካ ነገር እዩ ብመወለዶም ጥራሕሲ ገሊኣቶም እኮ ርኢናዮም ኢና ዋላ ሓዊ ከንድድቦም እንከለዉ እውን ስጋዕ ከምዚ ክሳት ክኸይድ ስጋዕ ከምዚ ዝኣመሰለ ፅልእታት ክሓደር እሞ ብኡ መሰረት ከዓኒ ኣብ ልዕሊ ሓደ ዜጋ ብካልእ ወዲ ዜግኡ ክፍፀም ኣዝዩ ዝስካሕክሕ ነገር እዩ ቁኑዕን ቅቡልን እውን ኣይኮነን ግን እቲ ፀገም ብመሰረቱ ክንብል ንኽእል ኢና ንቕሓት ስለ ዝጎደለ ሞራላዊ ኤቲካዊ ብስለትን ኣፍልጦን ኣብቲ ዜጋ ከም ዜጋ ሱር ዝሰደደ ነገር ስለ ዘይኮነ እምበር ከምዚ ዝኣመሰለ ከብል እንከሎ ሰዓገባነ ከምዚ ክርከብ የብለይን ክብል ዝግባእ ግን መናሃሃርቲ ክርከቡ እንከለዉ ነቲ እቲ ሕማዕ ስምዒታትን ዝምባሌታትን ገንፊሉ ንክወፅእ ቀሊል እዩ እቲ ንሪኦ ብኣፍሪቃ ኣብ ካልእ ቦታታት ዋላ ኣብ ከባቢና ኣብዚ ክንጠቕሶ ዝፀናሕና እውን ካብዚታት እዩ እቲ ዝምንጩ እምበር እቶም ተራ ገባራት መሳኪን ኣብ ኦሮሞ ይሃሉ ኣምሓራ ይሃሉ ትግራይ ይሃሉ ሓደ እዩ እቲ ፀገሞም ግን እቶም ንስልጣን ዝነሓንሑ ሸነኻት ስለ ክሳብ ከምኡ ዓይነት ትሰምዖ ነርካ እንዲኻ እቲ ክሳት ከም ዳርጋ ከምዘይሰብ ጌርካ ምግላፅን ገለን ስለ ዝመፅእ ናይ ቅርሕንቲ ናይ ፅልኢ ፖለቲካ ዝፈጥሮ ባይታ ናቱ ከዓኒ ንቕሓት ዝጎደሎ ሕብረተሰብ ብፅልኢ ምስ ተላዕጠጠ ናብ ከምኡ ገፁ ክኸይድ ብዙሕ ፀገማት ዘለዎ ኣይኮነን ኣባና ቅሬታ ብሊፈካ ኣይከውን ቀፅል ኖ አንተ ገለጽካ ሲ ሕጂ ኩሉ ግዜ ይዋንደር ኖ ኣብ ሕብረተሰብና ሕጂ እቲ ሃይማኖት ድዩ እቲ ባህሊ ድዩ እቲ ማፃፃና ድዩ ኣብ ከምኡ ዓይነታት እቲ ሕብረተሰብና ሲ ኣይትሪኦሉን ኢኻ ኢንፋክት ኢትዮጵያ ጎረቤትና እዮም ብዙሕ ክፍልዮም ኣይክእልኒ ግን ወነ ካምስ ተባባና ወይ እቲ መሪሕነት ኣብ ኤርትራ ዘሎ ድዩ ዋላ ብተፈጥሮ እቲ ሕብረተሰብና ኣብ ከምዚ ዓይነት ብሃይማኖት ተቐይኑ ስለ ዝኸይድ ድዩ ካብ ምንታይ ትብሎ ንስኻ ወል እቲ ናይ ምክብባር ባህሊ ሲ ነይሩዎ ኣጥሪኡ ካብ ቀደሙ ኣትሒዙ ዳርጋ ብሕግን ብስርዓትን እንተላይ እኳ ይቢልዎ
يدفدون النسبسي يعني انسساتات كي ترفقوا يا بتقلنا يقل عد بوتات حقتات الحرية خياسي نقص اب ادقي زصعانس كقصع علو بلا مالتي ادقي ناخذ كم خيدو صعنه زبيلو حجزني لو من قدت زي حجزس كخصو خيل بلا مالتي سزا مثلا انتي ባህሊ أتريمو زنبرو مخاد شرحلو زنبرولو لعول سلا زنبره وانتو كوني زبان من قصة إلو حدثي ناي بوليس معجابة اليوم سوعت حبيت فردي اليوم حريقو عيد سعيد ولا حيال يكون عادي يكون يشتي يكون سزك مثلا أنا تي زنبره حقتاتن بهلن زولو داي سلازي تقومولن زشرحلن زنبرو كابزي زمنشيتي سلام سنيت أبو كل ساعة تخابير ومنبار زنبر زبريتا يزلن أب حدين مفتوحو زتساقامات فلاي عدنا قيقونسي أب قراب تناس انتاي تغندي يلكا تحاسبو نخذ نزل نغرات نخفوتو وقل نخفو الدهوس انتاي تقورو حايش لكا تحسب فلاي قربتنا زلو إثيوبيا حجي تي قداي ناتهم قداي نديو كن بزحات كاباتاتهم ونكو مفتحتات بلوم نيرامي نابنت بروفيسور مسفن ولد مريم تبعلا حدا خبتهم فلوطات مهورات إثيوبياني انتاي يبل نيرو مسيلو كاسو تي زبالة فتحني إثيوبياسي كم زناي سويزرلاند عينتو فيدرالاو منقس انت نقبر صبع نيرو مخنياتو أبناي سويس كابستف على لي كانتونات زموصو كابستف على لي حساس لزبلو وتم مرحو بخمو عينت زموصو زي قوسا زي مالزا عليت زي ويزخ سايزي يعبل لنا لزبها سمعيتات اي محادر النيرو يبل نيرو قلت سمعي اي رخبا سازكم وتات زعينتو نخلهم زكابرن نخلهم زترنفن محدرا كم زد اليوم بصحو يخو اليوم نحنا انتات كنا زي So federalism متتاو اب ኢትዮጵያ of course بناي ትግራይ መርሕነቲ ብሓፈሹ ድመፀ ምናይ ግዜ መለስ ማለት እዩ ዕዊቶም ለትብሎም ኢትዮጵያ ዋላ ገዲዱት ናይ አውራጃነት أبو كوني كساي نريون دينا زلنا حجي تي قال الرموز لهم شنخاسي كم زلهم تري خامالتي مخنياتو تي كللات لهم ديرمو يوم بقو مسرت كاني كمحادرو صني حميم جن زي كللات زي نزتوسن جزيون خيدوم كيدو ملو سرحمو اليوم جن تا سلام زي ترحبتن زلا قاليهم كأنن زي قبل وقعت صني حميم مالتي اجي اتي كل الكاوي فيدرالاوي منقسات الكا مفللايو زي كونس منالباتون عايب هاجر سلازخونه إثيوبيا أنا جدين كموتات غير كحتى محاضرة جدنت كيكونا يترفني خون جن كسرح الفيدراليزم منالبات كندتي بكللات كيرمو زلو بتكلل زلو دماني كله بمعري زواسعلو تسب زدقفون زدلين كعز مرحلو نقرات زقبرو انتزخونو منالبات محيشي يخون دعي أبتي السرارحة قلت أقامات كيهالوهم عويتوهم كميقرنا عويتوهم كنبلداز نريئو زلنا حجيكو بكلها قاريتي وقع زلو ناي أورومو بوتالو ناي محرا بوتالو ناي تقراي كاري ناي بزخفي الشنخاتو سلازيتي محدراتي طعيموهم يو كنبل عين خلينا نمنتاي زخون يكون محدرا كترعمو لك كتقبلو لك تأمنلو لك كتخبرو لك سلي زقبر كايو طرح من لسالكاي مالتون يكون انت بهلي كتأتاتو له اتينا مكببار بهلي كان زي تأتاتو
نري لنا بحق أنت رينا وأنا بحصر جزيون زبلا يكون جزيون وسدي جزي يدلي هذا ديمقراطية وبهالي هذا بوليتيكا وبهالي أب حد حبرة السب نخسف نخسرس جزي يدلي سرح كا يدلي سيزا أبزي شنخات زي قالت أجمعت كم زتوانا فهم ترتري البون كم جورا بتوم متأنكات راح سنة ناخذ من لهم نخيل نحن نتاوت كنا هنا زيتي فتح زيت حيشة كنقول له النخيل نعم ما مهارو خونا كاب جلسي كاب جراب تخون انتي سوري حنس اللي تبلي حيتك تحته. هو السوداني. Yeah, definitely. Well, I think مبزحتو زازيمنا هنا مثلني أتو غرزجير ولدو بتعامي بزعب بفلاي أوراج الناس ملكت مش هاجرنا زلو وبفلاي بدك دم بتاعهم زلو خمنا بقراب تناس لمتين زبل جن نيشتي عدل كبكاء بزعب هذا أنا مودة تزبل كوا. ناي بحكي صبويتي أقاطعمي بزعبة زي كنزارب مخنيات الصبح نقول أنت عينت محدرايت لأن بحقرنا زبحال نقر كمتسأنا سلي زخيل جنتي أبزق وانات زي زلو نحنا كم سلفي انتينا نرئي مسيلو كاتي بأوراجاتات تخليلو زنبرة بخمو سلي زمحادرلو تكالاتون سلي زنبرو كاب مأكل منقصت رح كله تتعرف زخيسين تلاي بدرجة أوراجاتات نجزار اسم محدار كلهم كله تسب أب هيوتو أب منابرو لو تخمس معبالي خمس قانقو بهلو نخدابر نبدأ نخورد كورس عدلات سلازلو زحي شخص سايتو زبل الرادة دايو زلنا ينزي بقواماوي بايتو دوسن بقوام بايتو زرقي قدايو نحنا أبزقوا نزي كنحسبوا لهم كنزل لنا قن نزي أما جانا زلو إشوخ خوف مبال كلي إنا زلو كما يوزينا نزي ملكي بديمقراسي خمين تكو يخون زقبو كلتي سابناتنا جن حير خلقنا بلتني كي جدفع أبتع قدامي زقبر كوا أخيبا أنتني إشتاك ساي جيجا جيريني رسان تامسيلوكا ناي برلين من دقسي بشحين شعاتم تنسب عن شعاتم وديقو إلى نيري بشحين شعاتم تنسمنا شعاتم وديقو يعني تأورا ناي برلين من دقز عالم زتن كفنن انتايو اتي كودق زي كالزمسل سرعاتات هزبي مستل عليه هادوش دوش يلزودقهم قانون مقلاتي نيرو رئينا حجاب سيرياون كمتات عينتنا رئينا أب إرتراون كم عينة لوت إن خمسة اتي هزبي راح نتملكي رعيمو زي ما بعل نمسلوك أنا مخان حووك قداك هسن كله سلمنتاي السبزي نفكم زكونا فاتي ودقيلو كل عال لازم بسرت كان لو تفت قلبن كصوعن يقبو اين مبالي نيرو بزح كو سب زغلبو لي مثلا انتنا علاتات بين سلا الرام زاكل تتقصد صبو الى كتقصد نصبو انا مودات هلو افتنا اوراجان من اسياتنا في الله اذا انت قلت كاتيكا يا من سيرفنا زبلم نجر انتلي تي ابزقوان زي أوراجاو الدبا زي كونه هجراو الدبا يزدلنا ومسرت كأني كندوانا دبن كلنا كلاتناتهم من إسات تقبلت حدر خوينهم لو تخم تسوزلهم بإثرا بهجر درجة حسب كينو عدي كينو أوراجا كينو زعبيلو كتما درجة هجر كله اللي كله حسابهم هجر زما أكل خوينو درجة هجر ترنفومن نعوز ما أكره حيزهم نعلميت كسجوم يا خصو عم زمرز سالت أكوبهم كأمن نيلهم كبنازة قلب زخانة في النجار حساب رئيته
كنهبهم كم شماغلتات متنكا دلوات مخنا بزقات أمزي كقلت صفته نملأ حزبنا بزي مخنيات ناي حدش عامت إذا عامت زي ناي تعنا ناي كسانت ناي فتحنا ديمقراسيا ناي سلام عامت كونلو إننا نوجئن وروجئن كاني إنبي خنبل يع كنبل بزقات أمزي سوى ودي اللي خويا عني اللي تغني الله